مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مزن وزیر ءِ عہدہ ءِ سرا نندگ ءَ پد بازیں چیلنجانی دیمپان بوتگاں۔ گوستگیں سرکار ءَ I am F ءِ پروگرام ءِ ہلاپ ورزی کتگ۔ آہاں ناقص پالیسی ءِ سبب ءَ ملک ڈیفالٹ بوگ ءِ نزیک ءَ سر کتگ۔ ریاست ءِ ہلاپ ءَ سنگین غداری ءِ ثبوت موجود انت۔ 9 مئی ءَ ناشرکاراں ریاست ءِ سرا ارش کتگ۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عرفان قادر ءَ گوشتگ، عدلیہ ہم نیب ءِ قانون ءِ دائرہ ءَ کیت۔ اگاں فوجداری کرپشن ءِ عنصر بیت، گڑا ججانی معاملہ سپریم جوڈیشنل ءَ ابید نیب قانون ءِ درجہ ءَ ٹرائل کنگ بیت۔ آڈیو لیک ءَ انچیں شاہدی پیداک انت، ایشی تہا کرپشن ءِ عنصر ہم است انت۔ سرکار ءَ گوں احتیاط ءَ کار کپتگ۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ، ہما مردم پی ٹی I ءَ یلہ کنگ ءَ انت، روگ ءَ انت، آہاں سوریں سلام انت۔ فواد چوہدری ءُ علی زیدی وتی سرا غداری ءِ لیبل ءَ جنگ ءَ تیار نہ انت۔ فارن فنڈنگ کیس ءَ 6 سال لگتگ، تاخیری حربہ کارمرز کنگ بوتگ۔ اگاں گڈ ٹو سی ویو ءَ ریلیف مہ داتیں، ایڈوکیٹ عبدالرزاق شر شہید نہ بوتگ ات۔ سندھ ہائی کورٹ ءَ گچین نہ بوتگیں مردمانی میئر ءُ چیئرمین ءِ گچین کنگ ءِ قانون ءِ ہلاپ ءَ درخواست گوشدارگ ءِ واستہ منظور کنگ بوتگ۔ جماعت اسلامی ءِ نیمگ ءَ درخواست جم دئیگ بوتگ۔ آمید گس ءَ الیکشن کمیشن ءُ ایڈوکیٹ جنرل 13 جون ءِ واستہ نوٹس دئیگ بوتگ انت۔ جماعت اسلامی ءَ میئر ءِ گچین کاری ءَ پیسر بلدیاتی قانون ءَ ترمیم ءِ چیلنج کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمن ءَ گوشتگ، 15 جون ءَ میئر گچین کاری بوگ ءَ انت۔ پیپلز پارٹی میئر ءِ بابت ءَ وش فہمی انت۔ سندھ سرکار وڈیرہ شاہی جوڑ کنگ لوٹیت۔ پیپلز پارٹی کراچی ءِ واستہ ہچ کنگ نہ لوٹیت۔ اے وہد ءَ پاکستان نوکیں گل جوڑ بوگ ءَ انت۔ اے جاورانی تہا کراچی مردم شماری گار کنگ بوگ ءَ انت۔ سپریم کورٹ ءِ رجسٹرار کارگس ءَ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءِ واستہ انجام داتگیں درخواست ءِ سرا ایراد جنگ بوتگ۔ ایراد ءَ گوشگ بوتگ کہ آئین ءِ آرٹیکل 248 ءِ درج ءَ صدر مملکت فریق جوڑ کنگ نہ بیت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ، خدیجہ شاہ کیس ءَ امریکی سفارت خانہ ءِ قونصلر رسائی ءِ درخواست تہی کارانی وزارت ءَ دیم دئیگ بوتگ۔ 9 مئی ءِ ویلاں ہواریں کارگس ءَ گوں آئین ءُ قانون ءِ درجہ ءَ سلوک کنگ بیت۔ پاکستان آئین ءُ قانون ءِ ردا کار کنوکیں ملکے۔ بلوچستان ءِ ہزانگیں وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ، بلوچستان سرکار نوکیں بچت ءَ ہیلتھ کارڈ ءِ واستہ 5.8 ءُ درمانانی واستہ 2.7 ارب کلدار ایر کتگ۔ فوڈ سیکیورٹی ءِ واستہ 1 ارب کلدار ایر کنگ بوتگ۔ صوبہ ءِ بچت درستیں شراکت دار ءُ اسمبلی ءِ باسکانی تجویز ءَ گوں جوڑ کنگ بیت۔ بلوچستان نیشنل پارٹی عوامی صدر ءُ صوبائی وزیر میر اسد اللہ بلوچ ءَ گوشتگ، پیراشوٹ ءِ وسیلہ ءَ اتکگیں مردم قانون سازی ءُ دیمروی ءَ دات کت نہ کننت۔ بلوچستان ءِ گیش بوتگیں پدمنتگی، بے روزگاری ءُ نیزگاری ءِ ہلاس کنگ ءِ واستہ بنجاہی سرکار ءِ ہمراہ داری کنگ المی انت۔ صوبہ ءِ گورا انچو گواجن نیست کہ 2 کروڑ مردماں ریلیف دئیگ بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پی پی ءِ صدر آصف علی زرداری ءَ گوشتگ، معیشت ءِ گہتری مئے آؤکیں پدریچ ءِ واستہ ہژدری انت۔ پاکستان ءِ دیمروی کنگ ءِ صلاحیت است انت۔ ملک ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ دیمروی المی انت۔ پیپلز پارٹی ءَ مدام تاجرانی خیال داشتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، 9 مئی ءِ ویلاں ماسٹر مائنڈ پی ٹی I ءِ چیئرمین انت۔ من انفارمیشن ءِ بنیاد ءَ گوشاں، اے درستیں ہمائی ءِ گوشگ ءِ سرا کنگ بوتگ انت۔ ہمے مرد ءَ 2014 ءَ ریاست ءِ ہلاپ ءَ سول نافرمانی ءِ گپ جتگ۔ بلوچستان ءِ ہائی کورٹ ءَ نوک جوڑ بوتگیں ضلع حب ءِ دیمروی ءِ بابت ءَ لوکل گورنمنٹ ءِ دیمروی ءِ منصوبہانی سرا مالیات ءِ شعبہ ءِ نیمگ ءَ کمک نہ کنگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ حب ءِ دیمروی منصوبہانی سرا محکمہ مالیات ءِ نیمگ ءَ کمک نہ کنگ ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ 9 نوکیں گل استحکام پاکستان پارٹی ءِ جوڑ کنگ ءِ جار جنگ بوتگ۔ جہانگیر ترین ءَ علیم ءِ لوگ ءَ نوکیں گل ءِ نام جار جتگ، کساس 100 ءَ نزیک ءَ راہشوناں بہر زرتگ۔ سندھ ءِ پیسریگیں گورنر عمران اسماعیل، علی زیدی، محمود مولوی ءُ جیت پرکاش ہوار بوتگ اَنت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءِ سروکی ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کمیشن ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ صوبائی وزیر زمرک خان اچکزئی ءُ ایم پی اے حاجی زاہد ریگی ءَ بہر زرتگ۔ میر ضیاء لانگو ءَ گوشتگ، بیگواہیں مردمانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ اے درگت ءَ بیگواہیں مردمانی کہول ءَ گوں گند ءُ نند ہم کنگ بیت۔ بلوچستان ءِ نوکیں مالی سال ءِ بجٹ 16 جون ءَ پیش بوگ ءِ گمان اِنت۔ ہزانگ ءِ محکمہ ءَ بجٹ ءِ دیوان ءِ 12 جون ءَ لوٹائینگ ءِ سمری صوبائی سرکار ءَ دیم داتگ۔ بجٹ ءِ 700 ارب کلدار بوگ ءِ گمان اِنت۔ بجٹ ءِ کسارہ 120 ارب کلدار اِنت۔ تربت ءَ بارڈر عوامی تحریک ءُ جے یو آئی کیچ ءِ نیمگ ءَ پنچمی روچ ءَ زہرشانی برجاہ بوتگ۔ کوہستان ءَ تربت روڈ ءَ زہرشانی کیمپ ءِ گڈی روچ ءَ جے یو آئی کے ءِ صوبائی امیر خالد ولید سیفی ءِ سروکی ءَ روانکے کشگ بوتگ۔ روانک پولیس تھانہ ءَ بندات بوتگ ءُ جتائیں جاہاں پند جنان ءَ پد زہرشانی کیمپ ءَ آسر بوتگ۔ مستونگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ون ویلنگ ءِ سبب ءَ بازیں ہترہ موجود اِنت۔ ون ویلنگ ءُ مزن دگ ءِ سرا رش بوگ ءِ سبب ءَ بازیں ورنا جتائیں ویلاں آماچ بنت ءُ وتی زند ءَ زبہر بنت، بلے ایشی ءَ ابید ون ویلنگ گر ءُ دار بوگ ءَ نہ اِنت۔ ماشکیل ءَ 21می کرن ءَ ہم زند ءِ بنکی آسراتیاں زبہر اِنت۔ ماشکیل بینک نہ بوگ ءِ سبب ءَ بیپاری مردم جنجالانی آماچ اَنت۔ چہ ایشی سبب ءَ سرکاری ملازم ءُ نودربر بازیں جنجالانی آماچ اَنت۔ مہلوک لوٹ کنگ ءَ اِنت ماشکیل ءَ بینکے پچ کنگ بہ بیت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءُ اے دگہ سیشن کورٹ ءَ گوادر ءَ پیش بوتگ اَنت۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، ما چہ بندات ءَ آئین ءُ قانون ءِ منوگر ایں، بنکی حقانی لوٹگ ءِ سرا مئے ہلاپ ءَ بازیں مقدمہ جوڑ کنگ بوتگ اَنت۔ ماجد جوہر دروگیں مقدمہ ءَ جیل کنگ بوتگ۔ ما آئین ءُ قانون ءِ درجہ ءَ اشانی مقابلہ کنگ ءَ ایں۔ مستونگ ءَ بی ایس او ءِ پیسریگیں چیئرمین ءُ نیشنل پارٹی ءِ راہشون منظور بلوچ ءِ سالروچ دارگ بوتگ۔ اے درگت ءَ مستونگ ءَ تعزیت ءِ مچی یے دارگ بوتگ۔ بی این پی ءُ بی ایس او ءِ بنجاہی راہشوناں بہر زرتگ۔ سینئر وکیل عبدالرزاق شر ءِ کوش ءِ مقدمہ پی ٹی I chairman Imran خان ءِ ہلاپ ءَ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا عبدالرزاق شر ءِ چک ایڈوکیٹ سراج احمد ءِ مدعیت ءَ درج کنگ بوتگ۔ ایف I R ءَ ناشرکاری گر ءُ دار ایکٹ ءُ اے دگہ دفعات ہوار کنگ بوتگ اَنت۔ ایف I R ءَ گوشگ بوتگ کہ منی کماش ءَ پی ٹی I chairman ءِ ہلاپ ءَ ہائی کورٹ ءَ آرٹیکل 6 ءِ پٹیشن جم داتگ۔